ناظرين ڪنڌڪوٽ ۾ يوم استحصال جي مناسبت ۽ ڪشمير جي مظلوم عوام سان ٻڌي جي اظهار لاء ڊي سي منور مٺياڻي جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي آهي. وڌيڪ تفصيل ٻڌائڻ لاء اسان سان ٽيليفون لائين تي موجود آهي مهراڻ ٽي وي جو رپورٽر غلام رسول ميراڻي. جي غلام رسول ڪهڙا تفصيل آهن؟ جي بلڪل مدثر اڄ ملڪ جي ٻين شهرن جيان ڪنڌڪوٽ ۾ به ڪشمير جي عوام مٿان ڀارتي جارحيت جي خلاف ۽ ڪشميرين سان ٻڌي جي اظهار لاء ڊپٽي ڪمشنر منور علي مٺياڻي جي اڳواڻي ۾ ڊي سي آفيس کان گهنٽا گهر چوڪ تائين ريلي ڪڍي وئي آهي ۽ هن ريلي ۾ جيڪو آهي ته قومي امن ڪميٽي جا جيڪي اڳواڻ آهن رحمت الله چنا، ماجد سورياڻي، رئيس علي گوهر ڀيو سميت شهرين جيڪو آهي اهو وڏي انگ ۾ شرڪت ڪئي آهي ۽ ڪشميرين سان ٻڌي جو اظهار جيڪو آهي اهو ڪيو پيو وڃي ۽ ريلي ۾ جيڪي شريڪ ماڻهو آهن اهي ڪشميرين جي حمايت ۾ ۽ ڀارت جي خلاف جيڪي آهن اهي مخالف نعرا هنيا پيا وڃن. ۽ جيڪي ريلي ۾ شريڪ ماڻهو آهن اهي انهن جي هٿن ۾ بينرز ۽ پلي ڪارڊ ۽ جيڪي آهن قومي پرچم ۽ ڪشميرين جا جيڪي جهنڊا آهن ڪشمير جا اهي هٿن ۾ کنيل آهن ۽ هي جيڪي ريلي آهي اها هن وقت گهنٽا گهر چوڪ تي پهتي آهي ان موقعي تي جيڪو آهي ته ڊپٽي ڪمشنر منور علي مٺياڻي جيڪو آهي ته اهو ان پاران ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته ڪشميرين سان ڀارتي جيڪو ظلم آهي ۽ بربريت جو جيڪو سلسلو آهي اهو اڃا رڪجي جيڪو آهي اهو نه سگهيو آهي ۽ ڪشمير جي وادي کي جيڪو آهي هن وقت جيل بڻائيندي هڪ سال گذري ويا آهن پر گذري ويو آهي پر عالمي برادري برادري جيڪي آهي اها مڪمل طور تي خاموش بڻيل آهي ۽ هن چيو ته ڀارتي ظلم سبب جيڪي ڪشميري عوام جو جيڪو آزادي لاء جذبو آهي جيڪا جدوجهد آهي اها ڪڏهن به گهٽ نٿي ٿي سگهي ۽ پوري قوم جيڪي آهي پاڪستان جي جيڪي پوري قوم آهي اها ڪشميرين سان ۽ پاڪ فوج سان جيڪو آهي اها گڏ آهي. جي. تفصيلن کان آگاهه ڪرڻ لاء غلام رسول اوهان جي مهرباني.